او مولا اڄ شوي شعبان جيلياني سردار جي روضي ۾ سائين گلزار علي ڦلپوٽو سائين بادشاهه محبوب جي لک صلوات جي محفل ڪرائي. اڄوڪو گلزار علي ڦلپوٽو سائين جو اظهار علي ڦلپوٽو سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. الله آمين. الله توکي واسطو وا نبي سردار جو ۽ اما فاطمة الزهرا جو واسطو ٿي، دستگير جو واسطو ٿي، گلزار علي سائين جي من جا مونجهارا لاهه، هن جي قيامت تائين هڻ هر موڙ تي غيبي ۽ ظاهري مدد فرما. الله آمين. اور گلزار سائين جي اولاد کي نيڪ صالح ڪر، پنهنجي ابي جي امان جي خدمت ڪن، او مولا اها اڄ دعا قبول فرما. الله آمين. جنهن به اڄ گلزار سائين کي دعا جي لاء چيو انهن سڀني جو محمد پناهه ڦلپوٽو سائين جو ٻيڙو تار. او مولا سائين امان الله خاصخيلي سائين جي ٻچڙن کي صحت عطا فرما. سائين نذير علي سائين مهيسر سائين جي امان مٺي کي اسان جي امان جيجل کي شفا ڏي، شفا ڏي، صحت ڏي ۽ وڏي حياتي عطا فرما. الله توکي واسطو وا امام حسين جي ننڍڙي نياڻي اما معصوم بي بي سڪينه جو واسطو ٿي، جنهن نياڻي پٽ جي اولاد جي لاء چيو آ ان کي جوڙي پٽن جي عطا فرما. هن اما کي صحت عطا فرما. سائين عاصم سائين کي، نثار احمد خواجه سائين کي او مولا قيامت تائين آباد فرما. سائين جي دلن جون جائز تمنائون پوريون فرما. دين محمد سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. الله جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. جيڪي سڀئي ڏاڍي آمين چون انهن جو اڄ ئي ٻيڙو تار. جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. جيڪي به جيلياني جوان جي در تي آيائون اڄ اسان سڀني جو ٻيڙو تار. هي جيڪي نياڻيون شريڪ آهن دعا ۾ نبي سائين جي نياڻين جو واسطو ٿي انهن جا ڏک لاهه، انهن جي دلين جون جائز تمنائون پوريون فرما. اڄ اسان سڀني جو ٻيڙو تار. جيڪا نياڻي چاڪ ناهي ان کي صحت عطا فرما. جمله سڄي جيڪي به جيلاني جي در تي آياسين اڄ اسان سڀني جو ٻيڙو تار. گلزار علي ڦلپوٽو سائين جا لايا سجايا فرما. محبوب جي امت کي فرقي واريت کان بچا. رب جنهن جنهن اڄ مون کي دعا جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. الله جيلاني جوان جو واسطو ٿي اسان جا ڏک غريبتون دور فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعرہ حیدری.